وعيد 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 السلام عليكم ورحمة الله وبركاته سادر كيسان سلام دي بانكو صباحني وانتو كني ما شاء الله وانتو حنكو عندي مقالة جبوتي ما شاء الله وحاسو أمدا وحنكو تكني استاد يمك مقالة وحويا ما انتو حتكبو قندون تان سيدي جبوتي لوغا عيدا إن شاء الله تعالى salaad diwaan dhameysanay alxamdulillaah waxa weey maanta ciidana halkan bay ka bilaabaysaa sida aad arkaysan gadaashaydaas oo dhan wax jooga waxa weeyaan dad fara badan oo maalintan iyo maalin farxa maanta ka soo qayb galay ciidda stadiumka weeyaan halkan aan ku sugannahay stadiumka waa gudaha laakiin waxa weeyaan gudaha laguma tukan ee dibadda lagu tukaday halkan hore sida aad arkaysan waxa weeyaan dad rag ah ku tukada xagga ka dambeeyana dumarka ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمين وباقي المسلمين والمسلمات يا رب العالمين آمين بلدنا خاصة وسائر بلاد المسلمين آمين اللهم اشف مرضانا وعاف مبتلينا وعاف جائعنا وعاف عارينا يا رب العوادي حائرنا يا حي يا قيوم يا رب الجلال والإكرام آمين وفقنا لما تحب وترضى آمين ربنا عزك وتولنا ولا حول ولا قوة إلا بالله أسألك رحمتك الواسعة التي وسعت كل شيء يا رب العالمين اجعل بلدنا هذا بلد أمن واستقرار ونعمة وعافية وجنب الفتن ما ظهر منها وما بطن يا حي يا قيوم برحمتك نستغيث دعائنا ودماتي ما شاء الله وحويا dadku imika way kala quraac tagayaan qaybtan imika soo dhaaw qaybti ducada joogtay waxa way dadka qaybti hore mar hore dareereen ma sha Allah imika quraacda la doonanaya quraacdi ugu horeysay sadan cisho kadib umreen maxaa leedahay sax to the heaps to the rest to the rest is mubarak man ma tahay inna quraacdi ugu horeysay ee sadan cisho kadib sadan cisho kadib ka war shucuurtaada shucuurta quraacda waa shucuur gaajaysan haradan oo quraac sadan cisho dhan suugaysay ma garatay saaxiibka umreen waxa weeyaan isaga gurigay ugu yimiday wuxuu yiri waxa la tukanaya 6 iyo 4 waxa mooday 8 iyo barkii meelaha la tukanaya ma jirtay waatan ka sasayda war hagaas ma 8 dal tukada oo malaynaya 7 iyo meelaha sa tukana ma malaynaya iyo maanta saaxiibkay qays waxa halka ku siitaba salaad inuu seejin gaari ma sha Allah waxa weeyaan aniga umreen maanta waan wada ciideyna waxa weeyaan waad arki doontaa si Djibouti looga dhigo halkan imikaan ku suganay halkan ku tukanay stadiumki hay'adu halkan maxaad ku wadataa anuu waxaan ku wataa heps yaro kamarada heps aan ku qaban doonaa aniga ma doobay heps ku qaban wiiga qosliyad mar dhow wixii geeri xishood intay kugu hadh marka laba anigu hadh yiraan afar baan kirin in yar uma ah wallahi billahi dadka la daba socodnida waxa weeyaan kamarada markad meel kamarad kula soo dhaxbaxdo waxay ka dhigantaa adigoo adoo shaarka inta iska bixisay dad dhex soconayo kala dadku dhinsaasi ku seegay bolkiyo ay soo muhallada ciidda halkan maxay kaga duwan tahay ciidii maali kale ku ciidi jirnaa ciidda jirtay bal xaqliidkiidi farxati aan ciidki السلام عليكم عيد مبارك كل عام وانتم بخير كل عام وانتم بخير علينا وعلى المسلمين محلدين يا هلكن كسلامي سا انا اليوم حق السلام يا امه الاسلام كله دمان ما انت عيدي ما شاء الله عيد مبارك ميرك سو جوجتان بوله وانتم بخير كسلوا يا هلكن كسلامي سا السلام من اهلي وامه المسلمين تجي وحلينا عيد مبارك
تقبل الله منا ومنكم سائر شائر أهل جيبوتي وأهل الإسلام وأهل الإسلام وأهل باكستان كلهم ما شاء الله. من قال لا إله إلا الله محمد رسول الله بارك الله الله هذا العيد ويوم العيد ما شاء الله ما شاء الله. بارك الله فيكم يا أحبابي وأخياري. ما شاء الله ما شاء الله وحوي وصقر عن عمر عن بابر بندق السمي وحوي عن بابر بنقولي جس كسر عن عمر وحلاه وحن لي يوم عيد مبارك أصحاب أصحاب القيس والله الكين بابا تقال كان نقول عيد هنا في الحدوين بعيد هاي عن بابر أيام ذي والله عن ما يمك يا سلام يقول سوق جسية أنت سيزايد اللوجو عنين أقرأ تبرون والله يا عبابرك عبابرك حاجة يجي حق لقى معنا لكن وحوي وحنا نقول عمر مركل السعي ده والسنة وأنا عبابر قصب وين جبت عبسوه إنك حاجة إنه محل عنك لي نقدم بيرجيل ويشك عبسوه يوصل يربع بير بير غلطة ما معك لما نسكع وياي ما تنكرت منه بيرجيل هراء دتك وين نركز سرا ويشك وعيد كريمك إنك مع الله يرضى يا رب خبيسك وعيده مذكر وما حد نفسك وده كرن مايو ساعك عن قاعد حقله صلاة إنتك هو إيمان ساعدني يا رضى صار استاجي برضو ويروي نسي والله بوعا يا كلام قصدي الحجاس هابس ريكس نعم نجيك تدي والله هابس تدي خبيسك وانا الصورة يا قيس والله والله عزم قلتي قاعد خميس مركا كان صور بحيه يا هذا الشيخ والله والله ما مركا حيرت خميس كل الساعه حير باطره ومن صار يابا والله العام الشو ما حرانه اوكي وي خميس عاد ويان ام سكر الله روك راك تدريسا والله اذا كل لك لا دوم سكر قرت مدوق اقول كفلاش ايه رجعت يارض ما جرس كفلاش هي خلاص دقه حاجه دي تصحي وان كفلاش وحا وي وان كدخرمه لا لا ما كدح فهمتين خميس كان رتاك حاجة شكية ساحب خميس كان وحوي وخميس هذا قيمة بدن ما شاء الله كنت خميس كان خميس وحوي ومراكي يا خميس ويا أوكي ها أوكي ما ليه خميس ما كامرة السعودية عمر عيدها قرده مال كانت عيد وين عيد مال كان مقص عيد والله هذا مسكح هذا يجيب هبس وقص هبس ها أنت كاره هبس كلمة هبس واحد كستميك شايله واحد كستيك شايله مركا كلمة وين ما هو يا رمر عم كبر هاي تيجي سوا وين بيبقى طاي مرمر مجدتو أنتو هذا الكوكو بركو وجارك وجبيح وين هبس كابا مك قصه هبس هبس ويجي سعراته مركا خوفي يقوم مشغول اليوم وين ها وجارك أرتا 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 عن عن وحوي عمر ناس صغيرة نقلنا هالكلمة خال مرة إنه ودي كدي هراي مقالة وانت تبوتي يرد على وضع وحوي ما شاء الله بنا عن يا بنا عن ببض وين كاميرا يسا وددن إن ماشان بدن وين اللي بروحيه إن وددن بالله قسمي ده ده حوي ماشان وين يده مجهد وقرحت بدن حلا لا فينيس فينيس قال لنا فينيس فينيس برضه تا ها فينيس ترى يعني جاكو تعلمه هذا قال دنيا ها فينوس فينوس كل شيء نجري الله يسلمك ما شاء الله وحوي الهوتيل كم يسوق عني عمركم حلا لا كيمبيسكي بالاس فلا عيد مبارك سرد سرد حبدا هذا البكر يا اخي مراد يا رب صام اوقي يلا تبلغ اغنى ان شاء الله عيد مبارك علينا وعليكم العام بخير وحوي حتى ساعد واحد كسي دوده 12 كي دورنمو عادي بنو سعيدنا سيدي لا شيغي جيري بنو سعيدنا وحويان كوليل كان كنسرينا هلكن جوغو يمكو يرا كولولان يا كوليل با يرا جيره مركا وحوي كوليل كو كنسن دونا ان شاء الله ان شاء الله هلا يا عسل علينا وعليك عيد مبارك عيد مبارك عيد مبارك ان شاء الله سلام اه والله ابك هاي قال هلا يا صاحب عيد وراكسن ما شاء الله عمركي كوباد انا كنت بدي في عيده افر بروب انا هدا وهي تبوت عيد دينا يوصل قشط الطمن ان شاء الله ورجينا يا هدي ان شاء الله الله يود لي بوخ ما شاء الله عيد راح تكون كقيمه بدل هم كان عيد عيد مبارك كل عام وانتم بخير وان سودوينينا ما شاء الله رجوتناي ما شاء الله قيس يا ولالكي ما ولبا اني كرجوتنا عيد مبارك قيس عيد مبارك سودوينينا دي واك جوت سودو ادي ادي يا امبدن بان جوكتاو ملاي ثانك يو ثانك يو والله ثانك يو انك صاحب ما ولبا عيد مبارك عيد مبارك عيد مبارك عيد مبارك والله ما شاء الله واسك سو نفسني حق ما اسك سو يرى شرابيني مقالك هلك ما كسو خرينا مقالك كان حقا وحيد لنا سداس ينبت قال يا صاحبي العيد موارق دمانتي
محل ذين عيد مبارك عيد مبارك تقبل الله.